Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. بلي مڙس جي ويهڪ ته ڏس، ڄڻ دنيا جو وڏو مشڪرو هجي. مٺو مشڪري جو پٽ ٿو لڳي. هن کي ڏسي کل ته ڪانه ٿي اچي، باقي ڪاوڙ اهڙي اچي ٿي جو. ڇا آهي؟ ته بس هڪڙو هارايل هي، ٻيو وري داٻا ٿو ڏي. ولو ڪنهن کي وڻي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. هي مون هارايو ناهي، مون کي ڄاڻي واڻي هارايو آ، مون سان جٺ ڪئي آ. او اتي رکيس نه جوان جا پٽ. خير ان ڳالهه کي ڇڏيس، هنن ڌنوء کان پٺا رڳ پئسن جي وٺي توکي هارايو آ. ادا وڏا، تون ڇا ٿو ٻڌائيس؟ هن سڪل گهوڙ کي سڄي خبر آ، پر هي ڪجهه ڪندو ڪونه. ڊڄڻو ماڻهو آ، ڪهڙا هي پلاند ڪندو جو تون ٿو هن کي ٻڌائين ته هن سان اها دشمني لالو ڪئي آ. اڙي ڇو نه ڪندس پلاند؟ مان ڪو ڀاڙيو آ؟ ڳائي وڄائي ڪندس پٽ، ڳائي وڄائي. ڇو؟ ڳائي وڄائي ڇو؟ ڳائڻيء جو پٽ هي ڇا جو دولت تي تاڙو هڻي پلاند ڪندي؟ اڙي بابا، پلاند تنهنجي وس جي ڳالهه ناهي. تون رڳو وڃي لالو کي ميار ڏئي اچ. اڙي ته نه اڙي جمن، مان انهن ٻنهي کان اهڙو پلاند وٺندس جو سڄو مشڪرن جو ڳوٺ ڏسندو ته مان انهن سان ڪهڙو حشر ٿو ڪيان. کدڙا وٺي در تي نه پهچائين ته مان کدڙي جو پٽ ئي ناهيان. ائين نه ڪر ولو، اجايو خوار ٿيندي ۽ ها ماڻهن کي تنهنجي نسل جي خبر پئجي ويندي. اڙي ته پوء ڪيئن ڪيان، ڪيئن وچان گرهه کڻان؟ تون هيئن ڪر، لالوء کان اهي پئسا کسي اچ، جيڪي هن ڌنوء کان ورتا ها. اهي پئسا هن کي ڦٻائڻ نه ڏي، سمجهين ٿو نه؟ هل ادا. آهن ته مون کان به وڏا بيستا، پر ڪڏهن ڪڏهن مڙئي ڪم جي ڳالهه ڪريو ڇڏين. صاحب! پاڻي پي پاڻي پي. اجايو سوچ نه، ڇو جو توکي خبر آ نه تنهنجي دماغ ۾ ميڄالو گهٽ پوسو گهڻو ڀريل آ، ڇو جو ننڍي هوندي تون توتڻ کائيندي هئين. لالو لالو مون کي تون ئي ٻڌاء ته مان ڪيان ته ڇا ڪيان؟ توهان کي مان ئي ته ٻڌايان ٿو، ڪهڙو چاچو ڪلو اچي توهان کي ٻڌائي ٿو ها؟ بس هڪڙو ڪم ڪيو توهان آرام ڪيو بس ننڊ سڄو ڏينهن ستا پيا هجو بس. ننڊ ئي نٿي اچي. توکي به نه ڪو ننڊ ٿي اچي نه تو واري زال ٿي اچي. تون پراڻي انجڻ آهين جيڪا انگريزن جي زماني ۾ هلندي هئي. کڙت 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 بس ٻيو ڪهڙو ڪم ڪهڙو اٿئي. بس هاڻي ڪو مون کي ٻڌاء ته مان ڇا ڪيان. هڪ ته مون واري زال ولايت ويٺي آ ٻيو وري روز روز طلاق ٿي گهري. سيٺ ڌنو اوڙو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. هڪڙو ڪم ڪر جيڪو پاڻ واري زال جو سون اٿئي نه اهو مون کي ڏئي ڇڏ ته مان لالي کي ڏئي ڇڏيان. ڇا؟ ڇا کي ڏسون ٿا هيڏي ڪر ڪم کي. سهڻي صلاح ڏي نه ته مان ڇا ڪيان. هڪڙي ڳالهه آهي جيڪو توهان لفظ چيو سهڻي ۽ پاسي ۾ وڌو صلاح. سهڻي ڪنهن کي چيو باقي صلاح کي ته مان سڃاڻان. بابا سهڻي صلاح کي ٿو چوان صلاح ڪا سهڻي ڏي باقي صلاح ته اسان سان ڳالهائي ئي ڪونه اهو وڏو اداڪار آ. صاحب هاڻي ٻن لائين ۾ سين ختم ٿا ڪيون. عرض منهنجو ٻڌي ڇڏجو هو جيڪي توهان جي زال آهي نه جيڪا پرديس ۾ ويٺي آ ان زال تان هٿ کڻو. هو هن ڳوٺ ۾ رهي ڪانه سگهندي هتي سيء به گهڻو گرمي به گهڻي ڏسي پيو ٿو ملو ويل لڳو پيو آ واوڊارا لائيٽ جن ڪونه پيا ٿا ميٽرن تي ڪنڊيون به نٿا هڻجن ڇا ڪيون وڏي ڦشري لڳي پئي آهي ان ڪري توهان هن کي ڇڏي ڏيو بس اها اتي ئي هجي توهان هتي هجو بس. پوء ته منهنجي ڌيء رلي ويندي. سيٺ صاحب توهان جي ڌيء ننڍڙو ٻار ناهي جوان ڌيء آهي عزت واري ماڻهو جو ڪم آهي ته پنهنجي ڌيء کي گهر وٺي اچي. توهان پنهنجي نياڻيء کي گهر وٺي اچو، ڇو جي ڪري جو توهان سڄي ڳوٺ جا چڱا مڙس آهيو، ولوء وياجيء وانگر بيستن جا چيئرمين ناهيو. ٺيڪ آ، هاڻ ڀير تي ڏوڪو هڻڻو پوندو. هاڻ اهو ڏونڪو آڻينداسين ڪٿان، مڱڻهاري ڪونه. بابا، وي سي جيڪي رکي اٿم نه، وي سي کلڻ ڏي، پنهنجا وارا نيارا ٿي ويندا، ڏسجانء ويهي. اڙي خبر آ، خبر آ. تون هن ٽڪي جي ويسيء مان ڪهڙا بنگلا ٺهرائيندين؟ ٽڪي جي ناهي، منهنجي پنهنجي ذاتي ملڪيت آ، مون رکي آ ويسي. آهستي آهستي خرچيء مان بچائي ان کي ڏيندو ويندو آهيان. ڏسجانء هاڻي ويسي کلندي، پوء منهنجي شادي ٿيندي. اڙي هن ويسيء جو تنهنجي شادي سان ڪهڙو واسطو؟ آهين نه بابا ٻوگهلو، اها به خبر ڪانهئي ته ويسيء جو شاديء سان ڪهڙو تعلق هو. اها ويسي اٿئي سيٺياڻيء جي ڀيڻ اٿئي، معنيٰ چلڪڻيء جي ماسي ٿي نه اها. ته جنهن مهل ويسي کلندي نه ته ان مهل مون کي ڏوڪڙ ملندا ته منهنجي شادي ٿيندي ڏوڪڙن سان. منهنجو مطلب آهي ته ڏوڪڙ خرچ ڪونه شادي ٿيندي. پوء شادي ٿيندي ته پوء پوء خبر پوندي نه ته ويسيء جو چلڪڻيء سان شاديء سان ڪيڏو تعلق آ. ويجها آهيون پاڻ ۾ مائٽ آهيون. ۽ ويسي کلندي نه انشاء الله تعاليٰ اسان جي ويسيء ۾ اسان جي ڏوڪڙن ۾ اسان جي گهر ۾ برڪت پوندي. برڪت اهو نه جيڪو عبدالله وارو ڇورو آ. هي هوء برڪت جيڪي پوندي آهي ته ماڻهو ننڍڙي ۾ هيتري ٿي ويندي آهي، وڌي ويندي آهي، اها برڪت. وڃ شادي جي ڪرڻ ايڏو ڊرامو ٿو ڪرين. اڙي مان ڀي ڇڙو آ انهي وي سي جا ٻه حصا ڪر ته مان ڀي شادي ڪيان تون ڀي. لڳي ٿو صفا نئون آيو هين الائي ڇا. هوڏانهن چئين ٿو ٽڪي جي وي سي آ، هاڻي وري ايتري ٿي وئي جو هن جا ٻه حصا ڪري هڪڙو هن معتبر کي ڏيان ته هي شادي ڪري هڪڙو مان ڪيان. نه نه حصا ٻسا ڪونه ڪندوسين نه ته مان ڊڄان ٿو منهنجي شاديء جا نه حصا حصا ٿي وڃن. اڳ ئي اسان جي ڦٽل آ. اسان جا حصا ٿيا، پاولي وئي، مان هتي پيو آن، وري به حصا حصا. اس دل ڪي ٽڪري هزار هوئي ڪوئي يهان گرا ڪوئي وهان گرا. ٺيڪ آ، ڀلي حصو نه ڏي، مان ڀي ڏسان ته ڪيئن ٿو شادي ڪرين. شادي ڪري ڏيکاريندوسين، باقاعدي شادي ٿيندي ۽ دنيا کي خبر پوندي ته موالي جي شادي آ، پوء تون به سڙجانء ويٺو، سڏ به ڪونه ڏيندوسين، گرهه ڀت لاء سڪائيندوس ۽ ڀت کان سواء تنهنجي حال به ڀت ملئي نه، ڀلي توکي قاضيء مٿان وٺي وڃن، پويان لڳو ويندو. پر پٽ جي ڀت کان سڪندي ملان تاڙو. اڙي اڙي ڇورا ڇورا اٿ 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 پٽ اٿ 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 اٿ. جهٽ پٽ ۾ چڙي ٿو وڃي. پيء سان ڦٽائجي نه يار. ابو بابو ابو اها جيڪا لالوء پئسن جي پٺارڪ سيٺ ڌنوء کان ورتي آ اها ڪاٿي لڪائي رکي هوندئي؟ مون انتهائي بيستن ماڻهن جي واتان، منهنجو مطلب آ ته معتبر ماڻهن جي واتان ٻڌي آ، تڏهن لالوء پئسا وهاڻي ۾ ڀري لاليء آء لو يو لاليء کي ڏنا ۽ اهو ساڳيو وهاڻو لالي مٿي هيٺان رکي سمهي ٿي ۽ ان وهاڻي تي پئسن سان گڏ جون به گهمن ٿيون. خبرون ختم. ان جو مطلب اهو ته لاليء جي هنڌ ۾ جيڪو وهاڻو آهي ان ۾ ڪپهه نه پر پئسا آهن. خبرون پوريون ٿيون. ايگزيڪٽلي منهنجو مطلب آهي ته يو آر ايبسولوٽلي ڪريڪٽ معنيٰ تون صحيح آهين. هين جسٽ پان پيپو گڏهه گاڏي وارو. معنيٰ ته لاليء جو ويهاڻو هاڻي ڪيئن چورائجي؟ لاليء جي ويهاڻي کي چوري ڪرڻ لاء به ذهن لڳائڻو پوندو ته اهو ويهاڻو آخرڪار ڪڍجي ڪيئن؟ انتهائي سولو آ، پاڻ کي هيئن ڪرڻو پوندو. انڊرسٽينڊ؟ اوڪي. هلڙي بندوق تنهنجو ٺڪا. سڀ سمجهي ويم بابل سڀ سمجهي ويم. ته پوء تياري ڪر هوشياري ڪر. اسين اڄ رات اڄ رات آء لو يو لاليء جي گهر ۾ معنيٰ لاليء جي گهر ۾ ٻن ٿينداسين معنيٰ گهڙنداسين. ڇو ته ولو ڪنهن کي وڻي نه وڻي آء لو يو لالي معنيٰ لاليء جي گهر مان وچان چوري ضرور ڪري. بس بابل تون فڪر نه ڪر اهڙي تياري ڪيان ٿو اهڙي تياري ڪيان ٿو بس رڳو سيڙهي منهنجو مطلب آ چونو هٿ ڪري ڇا پوء ڏسجانء مٺل جي اداڪاري ڪيئن ٿي بندوق ٺڪاء ڪڍي. هاڻي يو ڪين گو معنيٰ ته تون وڃي سگهين ٿو. اوڪي ابو. جي ابو مان وڃان ٿو. ڇا ٿو چئين؟ واڇون وڃي ڪنن سان پيون لڳن. کلين ڇو ٿو؟ مشڪرن جي ڳوٺ جو ڊرامو ڏسي آيو آهين ڇا؟ نچري، ولوء جي هارائڻ جي خوشي اٿم. وڏو آيو مشڪريء جو مقابلو ڪرڻ. کٽڙي مهانڊري، شڪر لڀيس ڪانه، هليو آ سيٺ ڌنوء سان مقابلو ڪرڻ. اهڙا واندا ته مقابلو ڪن، ڳوٺ ۾ ڪنڌ کڻي گهمڻ جهڙو ڪونه رهيو آ. ڪڏهن به ڪنڌ ته ڪونه کنيو اٿئين. ڏي خبر ڀلا ڪلو، ولوء جي هارائڻ جي توکي ڇو ايڏي خوشي ٿي آ؟ ولون جي کٽي وڃي ها ته هن ڳوٺ جو چڱو مڙس ٿئي ها. پوء چري اسان کي ڪونه ڇڏي ها جيرو جيري ئي گڏهه جي پيٽ ۾ وجهين ها. سٺو ٿيو جنهن ولو نڀاڳي هارايو. اسان جو ڇا وڃي وڃي ڌوڙ پائي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. سيٺياڻي صبح جو گهر ڇڏي ڪاڏي نڪتي آهين؟ توکي ته خبر آ مان جيستائين تنهنجو منهن نه ڏسندو آهيان تيستائين سج ئي ڪونه اڀرندو آ. ڇو ته تون منهنجي اک ۾ آ سهڻا اک ۾. بوا اک ۾ پچون پيون اٿئي. صبح سان اٿي ڪو منهن تي پاڻيء جي لپ هڻي ٻوٿ ڌوئيندو ڪر. ٻي ڳالهه سچ ٻڌائين، صبح جو تنهنجي منهن ڏسڻ کان کليل هوا ۾ ساهه کڻان ته ڪو ڦڦڙن کي طاقت ملي. ۽ تو وارو گهر گهر آ، هڪڙي کڏي آ، ساهه ٿو منجهي پيو هينئن. چئو ته ڄڻ هتي ڪنهن گوگهو وجهي ٽنگي ڇڏيو آ، اهڙي حالت ٿي ٿئي. اها کڏڙي ٻه ٽن ڏينهن ۾ بنگلو ٿيڻ وارو ٿي سيٺياڻي. ڏسندينء ته پاڻهي چوندينء واهه ڙي گهوٻاٽا واهه. اهو ڌنو ڌوٻين جو گڏهه ٿيندي. منهنجو مطلب آ ته منهنجو ڪمدار ٿيندوئي. ڇو ته مون خواب ۾ ڏٺو آ ته مان وڏو امير ٿي ويو آهيان. منهنجي زمين مون پيٽرول جو نلڪو نڪتو آ. رڳو گيڙ گيڙ پيو پيٽرول وهائي، رڳا پئسا ئي پئسا، ڊالر ئي ڊالر. ڇا ياد ڪندينء؟ ٻلي کي خواب ۾ ڇڇڙا. پر اها به مان کي خبر نه ٿي پئي ته مئا تون ٻلو آن يا ڇڇڙو آن. جلديء ۾ خبر پوندي ته مان هڪ ٻن ڏينهن ۾ ڪروڙ پتي، لکا پتي ۽ تنهنجو به پتي ٿيڻ وارو آهيان. پتي معنيٰ مڙس. تون ته پتي اها آهين جيڪا چانهه ڇاڻي ڪنڊ تي اڇلبي آ. آهينڙو به ڪڏهن ڏسندو ڪر. شڪل ڏٺي اٿئي پنهنجي انڪل سرگم جا جن. ڳالهه سمجهه سيٺياڻي، مون خواب جي تعبير به ڪرائي آ. ڪنهن کان؟ مواليء کان. موالي مون کي هڪ پٽ جو به چيو آ ته اها ٻه پٽ ڄمندوئي. جان ڇڏ چٽي، هڻي ڌڪ چٽ نه ڪري ڇڏيانء. ايئن الائي ڪيئن ٿي چٽ ڪري هن گهوٻاٽي کي. مون استاد سنلي کي پنهنجو سيڪيورٽي گارڊ مقرر ڪري ڇڏيو آ. هاڻي هن ڳوٺ جي انڌي منڊي يا پوليس ته ٺهيو پر سڄي هن ملڪ جي پوليس به مون کي گرفتار نه ٿي ڪري سگهي. ڪيئن ٿي سمجهين؟ ڇو ته منهنجي اک ۾ آ سهڻا اک ۾. مئا منهنجي دل ٿي چئي تنهنجو اهو مٿو چکي ميڄالي ۾ مرچ وجهان پر ڇا ڪيان مجبوري آ جو تنهنجي جهڳي ۾ رهي پئي آهيان. نه ته هيء سيٺياڻي سر ڏيندي آ پر ڪنهن کي سر ناهي ڏيندي. گهڻو منهنجو مغز کاڌو اٿئي. هاڻي هوڏي ٻوٿ ڪر ته مان وڃان. هيء هيء عشق آ سائين جيڪو اسان سان اها حالت ٿو ڪرائي. نه ته ڇا گهوٻاٽو ڇا هيء معتبر. بسم الله بسم الله ساڍا ست خير ٿيندئي اچي وئي. ڇو ڀاڄائي خير ته آهي اڄ ڀلا ايڏي عزت پئي ڪرين. عزت ڪونه ٿي ڏئين بک ٿي مران ڪجهه آندو اٿئي. نه ڀاڄائي منهنجا ته هٿ ۽ کيسا صفا صاف لڳا پيا آهن ائين صاف جيئن ادي ڏتل جو وات. پٿر اورتي ته اچ هيڏي هيڏي ته اچ هيڏي ته اچ اورتي اورتي ته اچ هيڏي اورتي ته اچ هيڏي ها سڃن جو مون ٺيڪو کنيو آ ڦريو ٿريو ڀڳا بيٺا آهيو ڪم نه ڪار جا دشمن سرڪار جا. وڃ منهنجي لاء وڃي سموسا وٺي آ. واهه پٽڙي ڀاڄائي واهه سموسا ٿي کائي. ادي ڏتل جو نڪ به ته سموسي جهڙو آ ان کي وٺي جا. ۽ ها ڏتل تي ياد آيو صبح کان وٺي سودو وٺڻ ويو آ اڃا گهر ناهي موٽيو وڃ موئي کي ڏس ته سهي ۽ منهنجي وي سي به کڻي ويو آ. الله مري وياسين. ڇو ڇا ٿيو وي سي ته اصل آ. وي سي ته اصل آ پر هي لوسي وڏو چٽيل آ جيڪڏهن وي سي کپي ويس ته ڪڏهن ئي ڪونه موٽندو ۽ جيڪڏهن وي سي نه کپيس پوء پاڻهي موٽي ايندي. ڇو؟ ڇو ڪونه موٽندو؟ ڇو جو هن گهر ۾ ٻه آفتون ڏتل جو انتظار پيون ڪن. ٻه آفتون ڪهڙيون؟ هڪڙي بک، ٻيو تون. ها مان آفت آهيان. ها آفت آهيان مان. آفت آهيان مان. پڇڙا ڪنهن جاء جا. ملي رڳو مون کي لالو ملي ته خبردار لالو نه پيندين اڄ مري وين تون مري وين اڄ نه ڇڏيندوسانء مان نه ڇڏيندوسانء اڄ مان تنهنجي پيٽ ۾ يا تون منهنجي پيٽ ۾ تنهنجي پيٽ ۾ گهڙ ته مان لکون تون ٿا جي اڄ مان تنهنجي پيٽ ۾ گتون هڻندس گتون هڻندس وينجهندس پڻ ڊٻيون هڻندس ڊٻيون هڻندس ڊٻيون مان توکي سڃاڻان ڙي صفا باگڙين جو مڱڻهار لڳو پيو آهين معتبر ڇا چئون ٿا ڙي ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي ها. خبردار! اهو تڪيو ڪلام منهنجو آهي ته ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. ته ٿو ٻڌايان مهرباني ڪري اهو وارو تڪيو ڪلام مون کان نه کس. اڙي ڙي راڌا ڀاڳني يا ڏاڏا! توکي همت ڪيئن ٿي منهنجي رستي روڪي اٿئي؟ توکي همت ڪيئن ٿي جو تون هن رستي تان واڪنگ ڪري رهيو آهين معنيٰ گهمي رهيو آهين. اڙي هيڏي هيء رستي تنهنجي پيء جي ناهي، سڄي ڳوٺ وارن جي هيء رستي آ. اسان اينداسين وينداسين توهان جي گهر جي آڏو بيهنداسين. لالو تون منهنجو سڄڻ آهين، منهنجو مطلب آهي ته تون منهنجو دشمن آهين، دشمن. تون منهنجي دشمنيء جي لائق به ناهين، پيستن جو چيئرمين. لالو توکي اها دشمني سهڻي پوندي، منهنجو مطلب آهي ته مهانگي پوندي. ڇو ڀلا هن بجيٽ ۾ دشمني تي به ٽيڪس هنيو اٿن ڇا؟ تو رشوت وٺي ڌنوء جي حق ۾ فيصلو ڏنو آهي ۽ مون سان دشمني پرائي آهي. ٻڌ مان توکي نيب جي ڪيس ۾ ڦاسائيندوسانء. اڙي دشمني ته دشمني سهي، تون مون کي ڇا ڪندي وڙهندين؟ هي! لالو مان صرف عيد تي هڪڙو دفعو يا ٻارهين مهيني نماز پڙهندو آهيان پر اڄ مان پنج ئي وقت نماز پڙهي هٿ کڻي پٽيندوسانء لالو خدا ڪندو ته توکي پوليو ۾ ڊيوٽي ملندي. خبردار ولو مون کي پٽ نه، مان به پاراتو ڏيندوسانء، الله ڪندو اهڙي جاء تي ڦوڙي نڪرندئي جو ويهي به نه سگهندين. لالو پٽ ڀلي پر ڀلي خدا جو واسطو اٿئي ڦرڙي جي جڳهه مٽاء. جڳهه نه مٽبي. وڏو نپٽو آ بابا مان ٻڌو آ ته هن جي پٽ لڳندي آ نڀاڳي جي اتي واقعي مون کي هيڏانهن پويان ڳڙو نه نڪري. صاحب مبارڪ تئي مبارڪ. خير مبارڪ خير مبارڪ. ڊي ايس پي ٿي ويا آهو. ڇا مان ڊي ايس پي ٿي ويو آهيان مون کي خبر ئي ڪانهي. صاحب ليٽر پڙهي خوش ٿا ٿيو پوء به توهان کي خبر ناهي. ڪمال آ سائنس ڪيڏي ترقي ڪري وئي آهي. اڙي ٻوگهلا داين جا گڏهه هي ليٽر منهنجي پروموشن جو ناهي. انهي جو مقصد مان ايس I ٿي ويو آهيان. او منهنجو کٽي آيو خير سان او جمالو بابا جمالو. هوء هوء جمالي جگني آ پٽ هي تنهنجو پروموشن ليٽر ناهي. باقي ڇا آهي صاحب. صاحب تون ئي ٻڌاء نه ايڏو خوش ڇو ٿو ٿين؟ زال جو طلاق نامو مليو اٿئي يا؟ نه سپاهي سومر، مان ايڏو خوش قسمت ڪٿي آهيان جو اها واردات ٿئي. ته پوء توهان پاڻ ئي ان ليٽر جو راز فاش ڪيو صاحب. هاڻي سين ڪلائمڪس ٿيڻ گهرجي ڇو جو سين بور ٿو ٿئي. هن ليٽر ۾ لکيل آهي ته وياج سماج جو ناسور آهي، ان ڪري وياجين کي گرفتار ڪرڻ جو حڪم مليو آهي. صاحب رشوت به سماج جو ناسور آ، پوء راشن کي گرفتار ڇو نٿا ڪيو؟ چپ ڪر، گهر جون ڳالهيون ٻاهر ناهن ڪبيون. هاڻي تيار ٿيو ته هلي ولو وياجي کي گرفتار ڪيون. ولو وياجي، هاڻي تون گرفتار ٿيندين، نه ويندين، توکي ڦاسي ايندي، نه ڇڏينداسين، رشوت جو به رپيو نه وٺنداسين. ڪيئن صاحب؟ صاحب! مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. ابو جي ابو رهي ڇو ٿو؟ اخبار پراڻي آ پر ان ۾ ڳالهه سڄي لکيل آ. ڀلا ان اخبار ۾ تنهنجي ڏاڏيء جي موت جي خبر لکيل آ ڇا؟ موت ته تنهنجو لکيل آ پر اڃا پري آ. مٺل موت ته ناحق آ منهنجو مطلب آ ته برحق آ پر آخرڪار ان اخبار ۾ لکيل ڇا آهي؟ آخر ۾ نه بابل مٿان مٿان لکيل آ. ڇا آهي لکيل ابو؟ بابل سرڪار قانون پاس ڪيو آ. ابو اها ڪا نئين ڳالهه ڪانهي. سرڪار جو ڪم ئي آ قانون ٺاهڻ. اها ٻي ڳالهه آ ابو ته سرڪار ويچاري ان قانون تي پاڻ به عمل ڪري نه. مون اڃا پورو جملو مڪمل ئي ناهي ڪيو، تون وچ ۾ ٽنگ ٿو آڙائين. بابل سرڪار قانون پاس ڪيو آ ته وياجين کي جٿي ڏسو پڪڙي انهن جي مٿان ڪيس داخل ڪيو. ته پوء ابو مطلب ته وياج تي سزا آهي. صاحب پورا ڏهه سال ٽيپ بامشقت باٿروم صاف ڪرائيندؤ اتي. ته پوء اسان جو ڇا ٿيندو؟ توهان جو جنازو ٿيندو. ته پوء مان انڊر گرائونڊ ٿو ٿي وڃان. بابل تون فڪر نه ڪر، جڏهن تنهنجو جنازو ٿيندو نه، اسان توکي پاڻ انڊر گرائونڊ ڪري اينداسين. هلو ستلي صاحب. جي جي بابل منهنجي سامهون ويٺو آ. جي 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 اوڪي. بابل کٽ جي هيٺان ڪاڏي ٿو وڃين؟ مٿي ٿي مٿي ٿي. سوتلي ڪونه هو، ٻيو ماڻهو هو. چوي پيو بابل کان وياج جا پئسا وٺي ڏي. وياج بند، وياج بند، وياج بند. بابل، تون باٿ روم جي در جي ڀرسان کٽ رکي ويهي رهه. سامهون پوليس ڏسين ته باٿ روم ۾ ڀڄي وڃجانء. ڳالهه خراب آ پر مجبوري آ ائين ڪرڻو پوندو. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل، مان به وڃان ٻاهر ملڪ جو واء سواء وٺي اچان. ڪهڙو وياجي ٻڌئون. ڪهڙا اڃا ڇٽل هن. ڪهڙا سياستدان هيئن ٿيا، ڪهڙا هيئن ٿيا. ٺيڪو ٺيڪو ٺيڪو. ابو تون سچ ئي ڇا؟ نه ابو رومال کڻڻ آيو هيان. صاحب صاحب ابو ابو ابو. ٽوني مون هڪڙو فيصلو ڪيو آهي. انڪل توهان فيصلا ته الاهي ڪيا آهن. اب منهنجي ڳالهه ٻڌو ڪو فيصلو توهان جو مشهور به ٿيو آهي يا نه؟ هي فيصلو مون پنهنجي زندگيء بابت ڪيو. يا الله خير ڪجا انڪل الائي ڪهڙو فيصلو ڪيو آهي جو فرعون جي بيواه جهڙو بوت ڪريو ويٺو آهي. مون تنهنجي چاچيء کي آزاد ڪرڻ جو فيصلو ڪيو آهي. چاچا توهان جي به خانگي جيل آهن ڇا جنهن ۾ هاري ناري سڀ قيد هوندا آهن توبه ڪيو چاچو. نه ٽوني، اڙي بابا هوء منهنجي رشتي ۾ قيد آ ۽ هوء چاهي ٿي ته مان هن کي طلاق ڏئي ڇڏيان ته پنهنجي پسند جي ٻي شادي ڪري. او آء سي فيملي ميٽر اها ڳالهه آهي هلائي ڇڏ چاچو تو به هرو ڀرو ۾. ۽ مون کي هن جي پرواهه ڪانهي هوء ته ڪڏهن منهنجي هئي ئي ڪانه. هن سدائين مون کي ٻه نمبر حيثيت ڏني آ. هن سمجهيو ته مان پلاسٽڪ جي ٿيلهي آهيان ان ۾ ٻه جوڙا وجهي ۽ پوء اڇلائي ڇڏيائين. ها انڪل پر اولاد ڏاڍو مٺو هوندو آ. انڪل توهان اولاد جي ته فڪر ڪيو ئي نه اها توهان جي ڌيء ۽ توهان وٽ ضرور ايندي. پر هوء ماء جو ته اهو صدمو برداشت ڪانه ڪري سگهندي نه. انڪل توهان ان جهنجهٽ مان آجا ٿي وڃو توهان ٻنهين لاء بهتر اهو. هونء ته غريب ماڻهوء وٽ پنج رپيا به گڏ نٿا ٿي سگهن، پر وي سي وارو ڪم ڀلو آ. هاڻي وي سي رکي ٿم، جيئن ئي وي سي کلندي ته 217960 رپيا مون کي جڏهن هٿن ۾ ملندا، پوء ته اسان پاڻ لکپتي ٿياسين نه. پوء هيڏانهن موالي هوندو، هوڏانهن چلڪڻي هوندي. چلڪڻي! واهه ڪجهه ڪم ڌنڌي جي ڪيو. ڪيو وڃي ڪجهه ڪم ڌنڌي جي. ائين هٿ هٿ تي رکي ويهي رهندؤ نه ته بک مرنداسين. ادي رتل کي خبر هوندي. مان ته رڳو توکي ڏسي ڪاوڙ ويٺو کاوان. منهنجو مطلب آ ته دڙڪا کائينداسين، ڌڪا کائينداسين، موچڙا کائينداسين، هوا کائينداسين، ڌوڪا کائينداسين. کائڻ لاء ته ڪافي شيون مفت ۾ ملن ٿيون نه. تون اهو فڪر نه ڪر. باقي رڳو اهو سوچ ته گهر جو خرچو ڪٿان ايندو. ٿورو هيڏانهن اچ منهنجي ويجهو اچ ته مان توکي ٻڌايان. نه نه تون ماريندين نه. ۽ ڪونه ٿي ماريائين پئسا ٻڌل آ نه ڪيڏانهن ويا ته توکي مان ڏيان ته سامان وٺي اچ وڃي پئسن جي لاء ڪي ٿو ڀڄين پئسن جي لاء ڪي ٿو ڀڄين ڪي ٿو ڀڄين پئسن جي لاء مار پونئي اچي ڦاٿي آهيان توهان مان. اڙي تون اڙي ميونسپل جا کپ وارا ٽريڪٽر ڪنا اڙي هوء منهنجي خوشبو جي ڀانڊاري ڪاڏي هئي جيڪا هٿن ۾ هٿ ڏيو مون سان ڦري پئي. اڙي موالي هي ڏينهن ڏٺي جو خواب ٿو ڏسين ڇا؟ اڙي اڙي لالو ڪو حياء ڪو شرم ڪا غيرت اٿئي؟ اڙي سامهون ته ڪو ڪونه ٿو ملي خوابن ۾ ملڻ به نٿا ڏيو. اڙي هيڏي وڏا ماڻهو خواب ڏسندا آهن تون غريب آهين تون نه ڏس. ۽ ٻڌ اهو ڀلا اهو خواب ۾ ڪنهن کي پيو ڏسين؟ پري ٿي ڪنا ڪنهن غريب جو خواب ۾ ڪو سٺو ڪم ٿو ٿئي انهي ۾ به ٽنگ ضرور اڙايو مڙو نٿا. هي نشو نٿو بچائي سگهين ته پوء ائين نشو ڪرين ڇو ٿو؟ نشو بشو ڪونه هو ري خواب هو خواب مان خيالن ۾ هڪ سٺي شيء ڏسان پيو، منهنجو ڪلائميڪس خراب ڪري ڇڏيائين، ڊرامي جو وائنڊ اپ ئي ڪنو ڪري ڇڏيائين. پري ٿي، مان وڃان ٿو. اڙي بي بي، ٻڌاء ته سهي ته خواب ۾ ڪنهن کي پيو ڏسين ته مان وڃي ٿو ان سان پرڻو ڪيان. او منهنجو مطلب آ ته توکي ان سان پرڻايان. هڪڙو ته موالن کي سڱ ڪونه ٿا ملن، ٻيو وري ڪو خواب خيال ٿا لهون، انهي ۾ به وچ ۾ ٽرمپ ڪيا پيا هو. هل ڪنا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.